اور ہڈو وڈو فیصلو تھیا ان دے چیئرمین کے ارسا جو جو چیئرمین ہے ان ایک آفیسر رکھیو تن تے قانون میں چینی صوبن کے چیئرمین شپ دینی ہے ایکٹ میں ترمیم کی تن سندھ سرکار ان تے چا چوندی تا چا چو جدی اساں جو پارٹی جو سپوک مین سٹیٹمنٹ دیندو دیٹ اٹ ول بی دی فائنل اتھارٹی تا جی ذاتی رائے چا ہے نا ذاتی رائے پارٹی سان پو دیٹ از مائی سپوک مین اف دی پارٹی اوکے